صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم دين خدا کے رهبر اعظم صلى الله عليه وسلم دين خدا کے داعی اعظم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم بچھڑے ہوئے لوگوں کو ملایا بچھڑے ہوئے لوگوں کو ملایا الفت کی شمعوں کو جلایا بچھڑے ہوئے لوگوں کو ملایا الفت کی شمعوں کو جلایا آپ سراپا محسن اعظم صلى الله عليه وسلم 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 جس نے بچھائے راہ میں کانٹے اس کو نہ جھڑتا اور نہ ڈانٹا جس نے بچھائے راہ میں کانٹے اس کو نہ جھڑتا اور نہ ڈانٹا اس کو نہ جھڑتا اور نہ ڈانٹا اس کو نہ جھڑتا اور نہ ڈانٹا دین خدا کے قائد اعظم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم شهري هو يا هو کوئی دہتا دونوں سے ملتے تھے یکساں شهري هو يا هو کوئی دہتا دونوں سے ملتے تھے یکساں شهري هو يا هو کوئی دہتا دونوں سے ملتے دین خدا کے داعی اعظم دین خدا کے قائد اعظم دین خدا کے رہبر اعظم صلی اللہ علیہ وسلم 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 دین خدا کے قائد اعظم صلی اللہ علیہ وسلم دین خدا کے رہبر اعظم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم